حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل۔ تا ہما وہدا کہ اتک مئے حکم عذاب ءِ و در بلکگا لگت آپ چہ ترینا، ما حکم دات کہ آئی تہا چہ ہر چیزا دو دو جپت سوار بکن و وتی لوگ ءِ مردماں ہم، بید چہ آیاں کہ پیش کپتگانی سرا حکم، و دراہیں مؤمناں ہم بزیر گوں و ایمان نیاورتگت آئی سرا بید کمک مردما۔ چہ تنورا مراد یا ہما ترین مرادیں کہ آئی تہا نان پچگ بی، یا چہ اشیا مراد چمگیں یا زمین ءِ سربرا مرادیں، بزاں دراہیں زمین چمگ جوڑ بی و چہ اودا آپ دربلکان بیت، ہما اندازہ کہ ترین ہوں چمگ جوڑ بتنت۔ امام ابن کثیر ءَ ہمے ہبر گچین کتگ و گوشیت کہ گیشتریں علماء سلف و خلف ءِ گپ ہمشیں، بزاں چہ ہر ساہداریں مخلوق ءَ یک نر و یک مادگے مان بکن۔ بزاں ہما کہ تقدیر ءِ تہا آیانی غرق بیگ نبشتہ بتگ، ڈبگ، چہ ادا مراد یا دراہیں کافراں یا اے استثناء چہ اہلک آیاں انت۔ بزاں وتی لوگ ءِ مردماں درستاں سوار بکن، بید ہمایاں کہ آیانی سرا اللہ ءِ عذاب جاگیر بتگ۔ مراد نوح ءِ چک و جنین اتنت کہ ہر دکاں ایمان نیاورتگ ات۔